هی بسی بیشتر بسی بذارم این برد بکو قطره اوی آی رو دنیا چشمه زوجي مش لازم طابخ يسبيه داميه نشتاوي ها هي بيشتاوي نشتاوي سر ده اوی برف او بیری كيف طيب تجبري قاعده هی مش بسی های دست بسی بار لا جلن روش به جلس چه ما بی دست بیاد دومتر سلام سلام چی کنه؟ وقت هم شهر خورده وسیله سون یه پرته اسانسیو جلوش وسیله خواهش خواهی بزنید دمش ممنون دست داد خواهش سکونه دا و اشتلاح شدی؟ دیگه دو روز وقار نتینو به خاطرم او چه دار چش نم داشت و جلش خیس بی نتینو دو روز نای سکو بیرم یکی خواهم آمون به ایبالش خوش که یه خورده بتینو من نتیتو الان نم دارم رو نشا خوش کبریه چون بهتر نبی؟ نم داره اصلا منوشی خوزیم شو اصلا نم پتیل دیگه شلی دیگه شل شلی بود لا تو الله وای بتسینی شاد خوش بالش خوش تو بیرو بی خاچش اول او بالش خوش که بتینو همین چپش بتینو هی براخش کنم ها دا باباش کار که خیلی بتولیش شاید تامو هدش بیشتر نم داشته بلاش سینی مالو شاید این بهتر رو بی خوش کبی شاید قایم خاچ ولیش این بی نم داشت گفتم که آن روی وش بتینم انا شو اصلا پامو خیسی بود دشش پتو چوریمون اصلا نمیچشیم والا نمی اصلا چه واسه که الان یه میجر خیسه یه جر خیسه کن خیس بابا نظامی خاچ ولیش چی خیسه لا تو اینی تا چند وای بتسینی ها ایسی خواستم خورده وش بتینم و این طرف بشه بتینم من ستاره النا نیفتی سکونه تازیران خستم چی النا نیفتی ده خاچی بال اصلا خیس نو نه این طرف نه هم نم داری این طرف شم اما این این نه. مانسک جنش خوش ها شاید یه همینطوری بود ولیش فقط نم داشته بخیس نه تا بتینی پیلم شاید اون زیاد زز نچرده بود خوش چون کبی چی سر دو روز باش نتیدم آره تا بتینم من ستاره باهی پراخش کنم آزارش کنم گشمادش کنم چه غذامو بوی همینه تا بتینم نه ستاره چند بتسینه میده زنگ تابلو شده شاید قدا این نبود Oh, non pas les moitiés triste.
Elena. Bila gabon ta ina zamkino. Nabila bia, t'as eu بعدين نندر. تبغى داخلش نزن يا رجال. أنا لا تبيها. كان زيار حسة. صوبي يا خیلی خیسه. بازن نم داشت. باز دوباره هست. اصلا هر چیه زوری سنجه. هر چیه از تا این ریشیه. ریشه لخیسه؟ سنج ها این ریشیه خیسه که. باش بتینم میره باشه بتین. چند هی بتین یواش. یه وقت ریزش نکنه سنجیم بیزش. زیبه یعنی هلالا مرتوب خاکش بتینم یه پاشه بتین هرچی آنه قسمت یاد
خیشتش کن خیلی خیسابی است زن کدن خیلی حسابی نسبت تنلو ها اون نلوتی نیستن شو هاي وقت داخل قالي ما خوسي يريسي او بدي زباشو همین طوری بیم و بی همین تنی بچی میگه گفت از پامون نمیچشی خیسابی بتسین همین دومشه بتسین نه از همین دومه تر از ایره بتسین ایره هی بتسین ها دومه تر بیا دومه تر تکو هجرتنه کم همین دومشه هی بتسین من یک کن داشت خیسه دار چه مرتوبه بتسینش همین نشه همین مسی آخه بازم بتسین همین مسی همش خیس دومه کلن خوش که من نه اون طرف ها ایره کلن این مسیر وی با خوش که هر چیز ای برد او بو هر چیز ای برده خب پای همی برد دومش هی بتسین اون زمان چه اومه همین اوزیره در چی او بارون ها یا من لا همی برد در زی بیاده شاید اوی برفت بیچه او بیا میاد زا واسه بیشه اون اومد همین چی بود ها بتسین همی دومش زای چی مرتوبه دستم خیسه بشه بازم بچی از همین ای دومه سکن از ایره سکن ایره چه خاچش نن از همین هی بچی خیلی خیسه است بچینش همی بیلده شوی بال و دست کلند شوی بال زر برده بابی چنی که آمه تا میگه دور ای بر ای بار خود زر همین بردن کم همین نه واشه واشه بچین نه ها سیکو دومه تر ای برده بچین بیا ای باد سمت راست ایرو از ایرو نه اینو یواش چم بچین ایرو چی کلن هم داره اینو یواش چم دومنش بیمینه تا تش کلن خیسه سیکو نه نظر یاچ الا بیا داخل الا بیا داخل هی بچینش انا تبيهم دست ممنه خواهدش الان نم داری؟ چه بیه؟ گوش کن خانم قطره اویایی رو دنیا چشمه گوشتم تایی برد هیچ صدای نشنوی؟ سلا قطره یا انا اومه انا بس بتسین ای باش بتسین اون نزن لحظه تو ایرو زکا هیچ بتسین بتسین انا تبيهم بتسین اوی سکه هی درای بیشتر اوی شاید بردی مراش بچینه تر بیازیوش
هیچ بتین بیشتر بتین دوشه بتین قشنگ. گوشش بمونه لا اوه سپر جست راشایه. ها صداش بیشتر بود. یه لحظه تو کنه یه دولیشیله زی برد هر سه برده باش بتین ای بتین او یه سلاش کن بیشتر بود. نه اوه نه سلاش کن لا بیا بیشتر بود. دیگه الان دستم زدش لا لا شورت خب الان بیای بعد هیچ بتین ازاش لاس کن تا بیامی نه ببر نه برد بتین اش بتین نه تشکر نه بیشتر وای بتین ای بیشتری بی لا شورت هیچ بتین بیشتر بتین زرمی برد او کو لاش واز بری سیاده سرده ay çeşme hiç serdi. Seka. سکه لا همین برد کلم را در هی بتین های دورشه بتین Ne be bak ne. دورشه بتین لاستش کن Kaç ne be bak. Be. Dast bir şey yok. La şut. Yok be bak. Sen nasıl? Ne yapıyor be? La ne nasıl? Beyna bro. Sen nasıl? الا تابعی بال Gördüm. قشنگ لا همین برد را در دونستی Ha. ارتشمش دائمی بوی خوبه Çünkü همیشه از پامو خیسبی دامیه. بیشتر او بی. ها هی بیشتر بتونی بیشتری. سر دهن اوی برف او بیره Kız dayı tecrübeli kal هی همیشه بتین خیسبی. های دستش بسی شوی بال الان دقیقه فرنا باید درس لاس کنی سمیه حوزی لاس کنی Ne tane fazla tutuyor tabii üzerinde kelime kosmi teri. O ya çünkü mat seçme o kendi. Temizle o şey. Ne tuzla la sakina. همین درشه موشه بتیزش قشنگ تاسبیه لاس که زاشه حوزی با لاس کسیش Yapıda da bitsin o bir tane benim.
بیشتر رو بیره. سرده نه دایی در خود ایتی دایی بنایی بگویم هی بیت بیشتر بیت دور شکل باز کن. این چند شکل خیسی بیلی به خاطر همیه بی لایش رو بازو بی. دور شو سلاس که چه او بیام نیزم. نه بگو Havumuzu şahiş kolda biti. Şöyle setimiz. Laş anzan basu bir bert şöyle laşe. Cili berdi ve laş. Hiç çemiyor bir ziyarı. Hamur dersiz geçmek istedi. Sele zayıfım berdo cil rafت laş. Laya berdi yemin laya berdi ku. ama dayı berde ya dayı bir şey de Berdi laşa çese yanlış. ben Niye laya berdi ya da? ha güzel ben hiç yaklaşıyor işte ramazan o şeyler tamam maske Beyazları bir şuraya halka bana diyor. لا شانس داری خوبه چه ölmüyor istemem. لا işte açık. لا شو لا شو işte o ها لاش وازوبیه بیشتری اوبیه. اوی برفه. برفل اوبیه دلان بهار هم سشنه میچه.
آره دور شو شول بزن دور تا دورش یه حوض یشل اسکنی Harikaş ki. نه لا دسته بشو Nadan bağlasın. İlahi şimdi. İh. Lav da kıyım kaba. ها الا ما حوض باید دای باز Ana ay başlayalım. Hadi. ده لازم نیست بدن دید چشمه بجرد İh. La. İh. Ödeli. Ha? İh. واسه هاو سیمانی با انیسیش قشنگ ها ده خوب سی کار چردنی Bırak kabına bir almaz dersin ha. Olur ya. بله به همه Ela bir dakika bir almaz dersin. یه زوم اولی اشک اوش با مثلا تنیشین نبیه Ela aşırt. سکا مثلا برد اینی لاش شغل زینی بی Hadi kızlar. Ela aşıyor. باید دوزش قشنگ راست کنیم چمیه دومنش اینو بی Kuşlar suç takımını olmuş. Böyle yapışıyor. İş yine من جلتي آده جل بشو تيالش لا شوت إمام ها كذا لاش برد و جل لاش جلد دیگه مثلا لاش کن طوری فعلا دور هاش لاس که تنظیم بالاش لاس که چه اوش قشنگ بیای با لاسش که اونه ها طيب قبل ما نوصل شيء راسش كده مثلا که چمز یاری بو اللي بعد ما نوصل هنا بعد وقتی ریشل چی برشه اوكي بدأ مش بقى مش تمام با تبجه چند تنش نمیشه جلد یه زنی هست که سان ایمدش بی أنا عمتينه يهوض يشوفوك لا بالله شغلی شب سنگ چسه اصلا کلاش خون یاده بالله سنجل ریشه لازم بی تا قشنگ بیاد خلاص بتسليم إن شاء الله أشكر بفهمي أكل فعلا با حوصله لاس کنیم و اوسکوش نعمتی لا می کوستان سنا رسی پر او بیجد لا إيه بس نبدي أستشمي جاشم
خلاص خوش بس آه شوچ Yapacağım. Tamam ithal. جلیله لاش جلن روش به جلس چما بی دست بیاد دومتر ایش سگه اوی برفه ama yavuz koyun. Yavuz صدق آخرش ويبوز بيجمي من يسجل دريب ولا يبغى سويني سبعة